بسم اللہ الرحمن الرحیم۔ اے وقتی واجہ خدا آباداں تبلیغی مرکز چوک اور تا کہ تئی چوشاں مواچ اے روڈے جاگہ ایں کہ 2 سال بی اے روڈارا بنائینتا، لیکن اے روڈے، اے ایریا ءِ کان کہ چٹ پرشتگاں، دیم پہ دیما روڈے کناری آیاں۔ تو ادا چد و ساری تر مطلب ایشیں کہ ادا سراوان یک الٹوئی دو جنی آدم اور دگہ یک کسانیں آنی ہستیں کہ مطلب بچکیں براسی ہستا، آیاں بھی ایکسیڈنٹ کرتگا، ہمیں کہنے تا کپتگے تا۔ لہذا 2 سالیں اے ٹھیکیدارا اے روڈارا ڈامبر جت و تیار کو، لیکن ایک قدر مطلب ایشیں کہ ایکسین بی اینڈ are اور ڈپٹی کمشنر آرا ما گزارش کنی کہ چکا شما وزٹ کنی بیائی پچاری کہ ادا خدا نخواستہ مطلب ایشیں کہ اے رشیں روڈی تو اے کہنانی تا دوبارہ اچانک کا گاڑی، موٹر سائیکلی یا دگہ کسانیں زہگاں، اسکول ویناں، بساں، اگر ادا کپاں، ادا انسانی جان ضائع باں۔ لہذا منی گزارش ہمیشیں، یکی و گوں ٹھیکیداراں کہ مطلب ایشیں خدا آبادان بچتگیں کاراں انتہائی سست روی شکاراں۔ تو خالی ڈامبر جنگارا کار نہ گوشاں، تو ارد و گرد چارگی انچو کہ چوک بنگایاں۔ ما سرپد بی چہ چوکاں گیشتر یک گشتہ انسانانی جانے بچارینگے خاطرا اے کہنانی ایریا بار دئیگی آں۔ جب تک تا اے کان اور روڈے چٹ چٹ تیوگا گوں روڈا ٹچ آں۔ اے کان کہ مطلب ایشیں کہ اے مچن باں، بار دیگ کہ بہ باں، گڑا مطلب ایشیں ادا دگہ ایکسیڈنٹ و دگہ مسئلہ و حساب کتاب بوت نہ کن۔ لہذا یک برے ما پدا ایکسین بی اینڈ are اور ضلعی انتظامیہ را ہمیں گوشگ لوٹیں کہ پوری طورا مطلب ایشیں مرکز تبلیغی چوک تا مواچا بیا ادا دورہ پکن ادا پچا اور اے مطلب ایشیں ناقصیں کارکردگی نوٹس۔ بھئی گوں ٹھیکیدار دستبندی پکناں یا کہ آرڈر بدیاں، کجام وڑا پکناں، بہرحال آرا احساس بیت کہ مرچی چکا سال ہے کہ اے جاگہ اورا ڈورینتا ختم کرتا و چکا مردم ایکسیڈنٹ بوتا۔ یک روچے ما آتکوں ادا مردمے کپتا، بس کا چونیا دروگ نے، راست ہے۔ ادا مردمے کپتا، آ مردم پاد پرشتا، مسکین آ گاڑی والا جتا شتا۔ من جست کو کہ بھئی تو کجا مردم؟ گوشی واجہ ما براہوئی ہوں۔ آ مردم پروے مردمے بوتا، لیکن آئی منی خیال ہم نہ کرتا، من اسپتال نہ برت، جستا شتا۔ چمے روڈا وجہ چی بوتا؟ چمے روڈا وجہ بوتا۔ آئی نہ بوتا، پریشانی وقت بوتا۔ مہربانی کرے، او شما اے روڈا گندے، روڈ چو اے وڑے، اے کڈانی تے پک بھی، او میری رو، یار خبر نہ شما چی کنگا، شما کجا گپا مردم بجا۔ پنجگور مردم ہم آیاں۔ سمجھتے؟ چو دستبندی گوش پہ کنا، دستبندی ضرورت نہیں بھائی۔ مہربانی کرے، اے روڈا پچارے کہ روڈ اے وڑے نا، مخلوق چکا بہت ایکسیڈنٹ بوتا۔ اے مردم شما جندے وتی مردم یار، تو نشتے بلڈنگ تا، ادا نشتے، تو نشتے، ادا شر روڈا نشتے، لیکن تو اما اے روڈا متا شنو کائے دا۔ مہربانی کے دستبندی ہے، اے روڈا شر کرے برا شما ذمہ داری ہے۔ واجہ کہ ساری تر ادا یک الٹوئی کہ گوں دو جنی آدم ادا الٹوئی اشتا کپتگا، ہما دوئیں زالبول بزگ، زالبولانی جند تا روزگار مرچی تک صحت اعتبارا مفلوج بوتا شتگاں۔ آنی براس مطلب ایشی تا تنی جری تک قابل گردگ نئیں۔ ہمیں کہنے تا ہمیں الٹو کپتگ ات۔ اور 2 سالیں تنی جری ٹھیکیدارا را بورڈے گوشا نوا کہ دا سجیں مخلوق کے جان خطرے تہا آیاں۔ بس آ یکیں پہ چوکے بنائینگا را من، چوک بھی جوانیں چیزی، لیکن چہ چوکا شرتر انسانی جانانی بچارینگیں۔ لہذا ڈپٹی کمشنر پنجگور، ایکسین بی اینڈ are را ما مطالبہ کنی کہ بیایاں، شمے فرض بنی، شمے جاگہ وزٹ بکنی و ٹھیکیدار خلاف باقاعدہ طورا کاروائی کنگ بہ بیت۔ واجہ، ما واجہ یہ گواہی دیں، ادا مرکز چوک ہیں، مرکز چوک ءَ پدا ہمیں روڈ ہیں، روڈا منی جند یہ گواہی داں، یک چنگ چنگی کپتا، یک ٹھیلا یا روچے بچتا، اور مہربانی کہ تو گورنمنٹ یہ روڈا شر کن، روڈا تو شر نہ کنے، او باز مردم نقص ورگا ہیں۔ او من دزبندی کنی بزاں، من مرچی آتا، من آتگوں، اے گپانا من ادا جتگاں، ایس پہ براسی، ایس پہ پسی، ایس پہ مسلمانی، من اے گپان جنگا ہوں۔ دگہ مسلمانی نقص بوا، گڑا فائدگی نیستی۔ او شما مہربانی کنے واجہ، اے روڈا شر کنے، درا برابر اش کنے، بس واجہ منی گپ ہمیشاں۔ السلام۔ واجہ اے وقتی ہما نیوان ءِ کورے سنٹے سرا اوشتاتگاں کہ اے بلاہیں کہنی ادا اے روڈا را کدینے سالے دو سال بی کہ روڈا را بنائینتا، اے کہن اور روڈ چٹ ٹچ آں۔ تنین جاری تک مطلب پنچ شش موٹر سائیکل والا، دو گاڑی والا اے کہنے تہا کپتگاں۔ اور اے مطلب ٹھیکیدار بھی ایشرا گندگاں، ایشرا سی اینڈ ڈبلیو ڈپارٹمنٹ بھی گندگاں، ایشرا ادا ڈپٹی کمشنر و اے سی بھی گندگایاں کہ اے انسانی جانانی واسطہ یک بلاہیں خطرے۔ چاہی باوجود مطلب 2 سالیں تنجاری ہپت ہشت ایکسیڈنٹ موٹر سائیکل گوں مردم ءَ، بلکہ ما اے گپا گوشیں کہ ایڈمن احوال خدا آبادان صدام بھائی ءِ جندے برا سعید احمد تک گوتی موٹر سائیکل ءَ ہم ہمیشی تا کپتگ ات، 5، 6 ماہ ساری تر، لیکن اللہ پاک آرک ساہی داتگ ات۔ لہذا ما گزارش کنی کہ مطلب ایشی کہ پوری طورا چہ نیوانا بگرے تا پسکول ءَ درا اے تمامیں کاریزات کہ روڈے ایریا یا روڈے کناریا انسانی جانانی واسطہ نقصان دہ ہاں، فوراً ڈپٹی کمشنر پنجگور نوٹس بزوری، ٹھیکیدارا را بلوٹارینی اے باریا، مطلب ایشی کہ اے کہنانی دپا بگی اور اے کہنا ہاک بداں تاکہ علاقہ خدا آبادان ءِ، تسپے یا گرمکان ءِ تمامیں مسلمانانی جان محفوظ بہ بی۔ اے وجہ نیوانی ہم مطلب کورے لنٹے سرے درمیان ءَ مطلب کاریزیں کہ مطلب ہنو اگر ادا ما اوشتاتگوں دیم پہ مطلب ایشیں کہ خدا آبادان ءَ ریاں اور خدا آبادان ءِ مردم واپسیا اے مسجد ایریا تا چتکان اور تا گرمکان وغیرہ ریگایاں۔ اے کان ہنو نیامائیں۔ اے کہنے اے کپا سنگ داتا، آ کپا سنگ داتا، ادا چیزے نیکی انسان ہستاں، حقا گوزی یک سنگے داں۔ ادا تنی جاری تک سے چار موٹر سائیکل، گاڑی اے باقاعدہ طورا اے کہنے تا کپتگاں۔ ایشی ہما روڈے انجینئر من نزانی چونیں مردماں کہ ایشاں الف و بے زاناں نزاناں کہ پہ ڈامبرے جنگا مطلب کایاں، لیکن اے جاگہ کہ مطلب ایشیں کہ انسانانی جان خطرے ءِ تہا آیاں، ادا معمار اسکول ءِ گونڈواں، ادا مطلب ایشیں کہ سک رشا کشیں روڈے، روڈے نیام بلاہیں درتا بلاہیں کاریزاتی ہستیں، چائی باوجود مطلب ایشیں انتظامیہ بھی خاموشیں اور ایکسین بی اینڈ are و انتہائی یک نااہلیں منی کرا آفیسری جوڑیں کہ اے ٹھیکیدارا را آئی پیمنٹ کرتا و داتا اور آتا ادا مخلوق ادا جانانا ادا خطرہ ہستیں۔ لہذا مطلب ایشیں پوری طور چہ انتظامیہ ما گزارش کنی کہ مطلب ایشیں اے کاریزاتانی دپے بندگے بندوبست پکن۔ نوں ما میکا دے حاجی صاحب را کہ چیزے گوش ما گپ جاں۔ واجہ السلام علیکم۔ واجہ ما ہما ٹیما روڈ ادا ٹینڈر بوتا، ما ہمے یکیں گپا رجتا۔ شکیل صاحب را لوٹائینتا ہمے کان واسطہ، پریشی واسطہ واجہ ما لوٹائینتا۔ بھائی شکیل صاحب تو ٹھیکیدار ہے، شا ٹھیکیداری وجہ آ ہما کان مرچی تنگی پچیں۔ آ دیما روڈ پچیں، اے دیما روڈ بنائینتا، اے جاگہ تنگی ہما وڑیں۔ اور آ کان انچوشیں، آ کان انچوشیں، پدا ہمے کان نے، حالا مئے جندے کان نے، خدایا ہمے جندارا داتا۔ اے کان نے وجہ اودا نوانی کورے تا انچو بوتا، اما تقریباً 6 لکھ روپی ہمے کہ نوانی کورے تا وہ خرچ کرتا۔ انو دنیا دیستا نوان و شودا سستا، آتا در ما زران ادا خرچ کرتگاں۔ اور مہربانی کنے تو اے ٹھیکیدار، تو اے گورنمنٹ، شما زر زرتگاں، شما اے کانے حفاظت پکنے، اگہ زر نہ زرتگاں، بلی مارے مسجد یا چندہ کنا، دگہ چیزی کنا، اگہ براسی کنا، ہرچی کنا، مرا سیٹی تاوان کا۔ اور منی ہمیشہ گپ بزاں، ہمیشہ تو اے گورنمنٹ گندگا ہے، مرچی ما اے گپاں شا دل سوکا جنگا آیاں۔ ایکے ایکسیڈنٹ بوگا، ایکے چاہیں تے مردم کپگا آیاں، شے کپگے باریا۔ اور تو اے ٹھیکیدار جلدی کن وتی کاراں پکن۔ اور اے جاگہاں تو اے ڈی سی ہے، تو اے دگہ مستریں مردم ہو، شما مہربانی وتی کاراں پکنے، مارا ہچ دگہ اعتراض نہیں، اما خوش ہاں، بلے ہمے کار بہ باں، کان میں ضائع مہ باں۔ اور اے وڑا میں کان درا ضائع بوگا آیاں بزاں۔ واجہ السلام علیکم، واجہ منی گپ ہمیشہ، اور منی گپاں چو دنیا انو گندگا، دنیا اشکنگا۔ بس واجہ منی گپ ہمیشہ، واجہ دگہ۔ صحیح۔